نزدیک پہن سب ادب سان کن جائے سہ کر زار پار کس مرد کلندرس سہ وچ حیتی چھا ون موجودی کن غب گئی سوچن اتو ٹھگو ست مٹن واجن ام سی مٹن یم لیکن داستان باقی رہے گی مگر اگر تھی گوڑے آپ علاج ان چیزن کورمت پن ایریا من پنس علاق اگر پن پن گر سدھار پن پن علاق سدھار پن پن گام پن پن بستی سدھار سرسی کشیر بہار تم پوشان طاہر القادری صبس لکھ کڑنا تم کیا کرنے بم رٹن مگر حق رٹن نکر بس طاہر القادری ٹوپہ تو چک لاگن ساری مگر کت کیا مان ہو ڈریسس ساری خوش تم سی کت کیا گولی تمی کے لکھے تصوف کی حقیقت کیا ہے ڈاکٹر طاہر القادری لچھ کتاب حقیقت تصوفس پہ لچھ کتاب یو کین گو تھرو دا بک حقیقت تصوف رٹن بائی شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری پتہ وچھو تھی تصوف کس چیز کا پت کیا گھن ڈونگی بابا نن کے پتہ کیا گھن فیک پیر لٹیر تو درویش نن کی اپز مگر تھی علم کس دنیا تم وچو کس لکھان کتن روزان کس شعیب کیا دلیل علما اختلاف کیا تھان دلیل پتہ کان سلما پان وی بوز خدا ہے یہ عوام آمت واض نصیحت برہ کن عوام آمت کرو واض نصیحت ان ونان علم کتنا اختلاف ان شک گھن تمو لڑائی کرم یور گھن لڑائی جنگ کر اہن حظ لکن کیا سمجھ یہ علمان اختلاف کیا گو یہ تر فکری تم جرم مقصد اور گسان دشتی یم سات اخ عالم کان شوش تراوان چھ سوشل میڈیا سس فیس بکس پر پر شاید شام اس آسان وچھ یت کس لائک چھ مند شان چھو نا تہ شرم تہ گسان تو چھو کر لوک لڑاوان پن پن آرہن تو تھاٹس نسا کی نت گھر نو بیان کر فالوور گھن بڑے فالو کر خدا تو خدا سند رسول دنیا پکی پکان دنیا سور اس لیے جوانو تھی پریو تم سنو اختلاف تو کت تین چیز کی گئی فلائن جمع یہ گو فلائن یہ گو فستان تھی گھو صرف تھرو دا نالج تھی پریو تھی لکھو تھی وچو پان مطالعہ کرو کتابن خاص کر چھو میون نصیحت تھی پریو شیخ الاسلام تھی پریو شیخ الاسلام تھی گھو تھرو دا شیخ تھرو دا بکس آف شیخ الاسلام پتہ وچو تھی علم کت چیز ناؤ صوفیت کا چیز ناؤ اہل سننا کم کرنو پہچان انٹرنیشنل کن ایوان اندر یم حنفیت صوفیت تو اہل سننا وال جماعت انٹرنیشنل کن ایوان میں ثابت کرت اہل سننا کس چیز کا نام ٹے پورس چور گام آز بس بس میری ہسا دے تھی حنفیت زند تھی میری سو قربانی ہے تے ضرور ہمسائے سی بس جیت تک لڑائی یہ کھت حنفیت اہن حظ بہت خیر ہمسائے کھانا اور ونکن چھ گھن خوش تم کر مے سڑائی بہت ہو بہت حنفی تو توے لوگ چوٹ نہ یہ کھچنا حنفیت کھچنا اہل سنا وال جماعت کی تم گئی معاملات اندراو پانے اچھا دینس کیا دیت اچھا دینس کیا دیت فتنا تو فساد حاصل کیا گو مگر مش بس ام موجود تہ ونانی تو شو نہ فتنہ بوزنہ خاطر کیا تو شو نصیحت بوزنہ خاطر تو شو واعظ تبلیغ بوزنہ خاطر اس دے چے تین دس دربارس مت ادب سان گزارش لوخ مت اس تک اخ وقت فکار کرن کہ یم چ مختلف بستیو پٹھ یوان دور نزدیک پٹھ یوان نصیحت بوزنہ یمن اسو نصیحت ہی ونان پت کا سچو تے لڑائی کرنی اختلافات کم سچو تے کرن تو تھو تو جاری تو کس ونے تو تھو سلا لڑائی مگر پان وی لکٹ اس دتو لکٹن ہند سفر من روز لہذا میانو جوانو عزیز بزرگ ساتھیو ون فرمو نبین مے تہند دنیا من ون گڑنک نمبر نماز
یہ نماز مہ تر میون امتی بلکہ کور تمنا محمد عربی پھرم مش آرزو مش دل مبارک خواہش مینس ہر کس امتس گو سورہ یاسین آسن.